ادا سبت ٻي هڪڙي ضروري ڳالهه ٻڌايائين. وري ڪهڙي ضروري ڳالهه آ؟ اهو ته اسان جون زالون ڪاوڙجي پنهنجي ڀائرن جي گهر نه وينديون ۽ اسان جون ڀينرون به ڪاوڙجي اسان ڏي نه اينديون. ڇو ته اصل زال جو فرض اهو آ، ان جي پيء ڏاڏي تي قرض آ ته موئي کٽولو مڙس جي گهران نڪري ان ۾ عزت آ. ها ادا ابتا، تون اهو فيصلو صحيح ڪيو اٿئي. روز روز جا جيڪي رسم آهن نه، پوء اسان کي ساڙو ڪري ٿا وجهن. جيڪڏهن اها ڳالهه آهي نه ته هن ڳالهه تي رهجو. جيڪڏهن توهان جون ڀيڻيون ڪاوڙ ڪري پنهنجي مڙسن کي ڇڏي هتي اچن ته انهن کي هتي رهڻ نه ڏجو. اها ئي ته ڳالهه ڪيون پيا نه ته اسان جون ڀينرون هت رسي ٿيون اچن، توهان متبريون پنهنجي ڀاء جي گهر لٿيون وڃن، وري توهان اتي اچو ٿيون ته وري اسان جون ڀينرون ڪاوڙجي ٿيون وڃن. اها ڳالهه پئي هلي. ادا ابتا، اهو فيصلو به صفا صحيح ڪيو اٿئي. روز روز جا جيڪي رسم آهن نه، ساڻو ڪري ٿا وجهن. انهيء ڳالهه کان اسان کي ڪو انڪار ڪونهي ڪو. باقي ٿوري گهڻيء سان اهو منهن جيڪو ڀانڊاري جهڙو هتي کڻي ٿيون اچن نه، اها ڳالهه مون کي ڪانه ٿي وڻي. ها ائين صحيح آ. بس هاڻي توهان ٻنهي جو اهو فرض آ ته توهان اسان کي دعا ڪيو ٻنهي ڀائرن کي. هاڻي اسان جي ڳوٺ جا چڱا مڙس آهيون، اسان چڱا ماڻهو، هاڻي چڱن ماڻهن جون توهان زالون آهن، ان جي ڪري توهان جي به عزت اسان جي به عزت آ. پوء توهان سڄي ڳوٺ ۾ نه ائين ٻال لوڏي گهمجو، ڪير توهان کي روڪي ٽوڪي نه ائين اڦٽ ماري ڇڏيان. ڪيئن ادا ابتا؟ هيئن جو ٿاٻو کائي مٿان ڪرين نه ته باقي وڃي مٺون بچندي. حيا شرم جي ڳالهه ڪر، هاڻي مايون ٻانهن لوڏي هلنديون، عقل نه موت، پوء وري چوندئي اسان جي پگهار وڌايو. ڀورل، وڃ ادي حاجاڻي کي ابتي سبتي جي گهران وڃي وٺي آ. نورل جذباتي ڪٿي غلط قدم نه کڻي ويهي. غلط قدم؟ ڪهڙو غلط قدم؟ پاڻ کي کوهه ۾ اڇلائيندو يا پکي ۾ ٽنگي پاڻ کي ڦاهي ڏيندو؟ ايترو چريو ڪونهي جو خودڪشي ڪندو، پر مون کي اهو ڊپ آ ته ڪٿي ادي حاجاڻي کي طلاق نه ڏئي ڇڏي. ها آهي باقي جذباتي. مان جيڪو ڪم ڪندو آهيان ته پهريان مان سوچيندو آهيان پر ادو نورل نه پاء توبه آهي پهريان سڄو ڪم ڪري ويندو. پوء سوچيندو ته غلط ڪم يا صحيح ڪم. انهيء ڪري ٿي چاهين ته ادي نورل جي ميٽر ڦرڻ کان پهريان ادي حاجاڻي کي وڃي وٺي اچ. وڃان ٿو پر اها پڪ ڪانهي ڪا ته ادي حاجاڻي ابتي سبتي تي گهر هوندي يا ٻئي هنڌ ڪٿي هلي وئي. نه نه توکي ته خبر آ سردي ۽ گرمي ڪاوڙجي هتي اينديون آهن ۽ اسان پنهنجي ڀائرن ڏي وينديون آهيون. هاڻي ٻيو ڪهڙو اسان جي ڳوٺ ۾ مائٽن جي انهن ڏي وينداسين. مان اڪيلو ايندس مون سان ايندي پر تون گڏجي هل منٿ ميڙ ڪنداسونس نه من ڳالهه کي سمجهي هلي اچين. تون وڃ ادي آسري ۾ ويٺي هوندي ته ڪير پرچائڻ اچئي. ٺيڪ آ ٺيڪ آ چوين ٿي وڃانس ٿو. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.